السلام علیکم، پی ٹی وی نا حوالہ تون یوٹیوب علی محمد سرپرہ۔ نگران وزیراعظم انوار الحق کاکڑ فلسطین نا صدر محمود عباس تون ٹیلی فون آ ہیت و گپ کرے و بے گناہ فلسطینی تا خلاف اسرائیلی زوراکی ءِ شیف خلک۔ او اسرائیل قبضہ گیری مہم ءِ شیف خلک۔ او پارے کہ غزہ نا علاقہ ٹی بند انگا کسر تے ملنگے۔ ہڑتوم آ کماش آک جہانی برادری آن اسرائیل نا زوراکی ءِ دمدستی وڑ تورنگ نا خواست ءِ کرینو۔ مسلم لیگ نون نا کماش محمد نواز شریف دبئی بالی پٹ آ حوالکار آتون ہیت و گپ کرسا پارینے کہ الیکشن کمیشن آزاد و خودمختار ءُ ادارہ اسے۔ گچین کاری تا تاریخ ءِ ہننگ و تننگ اونا کاریم۔ الیکشن کمیشن انت اس کہ پارے نن اودے منون۔ 28 مئی والا کن 9 مئی والا نہ۔ او پارے کہ 4 سال آن پد پاکستان آ بننگ نا خوشی مننگ اٹی ءِ۔ بھاز ڈکھ و افسوس ءِ کہ ملک انا ملک مون آ ہننگ نا جاگہ غا پدی ہنانے۔ کوئٹہ تون اوار بلوچستان نا ہر ضلع ٹی ٹیکنیکل ٹریننگ سینٹر آتے بحال کننگ ءِ۔ نگران وزیر اعلیٰ بلوچستان میر علی مردان ڈومکی ٹیکنیکل ٹریننگ سینٹر کوئٹہ نا دورہ ءِ کرے۔ مارکیٹ نا ڈیمانڈ آتا رد اٹ پوسکنو کورس شروع کننگ نا پارے۔ ادارہ نا شون اکن پین فنڈ جاری کننگ ءِ۔ وزیر اعلیٰ مرکز نا چندی بشخ آتا دورہ ءِ کرے۔ طالب علم آتیان ہیلکاری نا بارو اٹ سوال ہرفے۔ سینٹر آن ہیلکاری دوئی کروک آ 55 فیصد طالب علم آک شرفمند روزگار کننگ اٹی ءُ۔ ادارہ کساس 100 چنا ءِ ہر سال ہیلکاری ایتک۔ دا موقع غا نگران وزیر اعلیٰ انفارمیشن ٹیکنالوجی ٹی پوزیشن دوئی کروک آ طالب علم آتے لیپ ٹاپ بشخ و بانٹ کرے۔ خدمت خلق کن راجی و ادارہ سے نا حیثیت جوانو ہیت اسے۔ نگران وزیر اعلیٰ بلوچستان میر علی مردان ڈومکی جمعہ نا دے کوئٹہ T S O S village نا چناتیتون تدیفے۔ یتیم آ چناتا کاٹم آ دو تخا، اوفتے ٹیکی تسک۔ ایس او ایس ولیج نا کماش روشن خورشید بروچہ اوفتے چناتا تعلیم تربیت نا بارو اٹ سرجم وڑ اٹ معلومداری تس۔ وزیر اعلیٰ ادارہ نا پارہ غان چناتا سار و سنبھال نا گام آتا ستائے کرے۔ او پارے کہ دن انگا ادارہ غاتا کمکی ءِ کننگ جاری سلوئے۔ او پارے کہ ایس او ایس ولیج نا روشن خورشید بروچہ حقیقت اٹ اسہ جوانو مثال اسے۔ ہائر ایجوکیشن کمیشن طالب علم بلوچستان اٹی تعلیم نا شون اکن ننا اولیکو گام ءِ۔ نگران وزیر تعلیم مدد علی سندھی نا کماشی اٹی پبلک سیکٹر یونیورسٹی تا وائس چانسلر آتا دیوان کوئٹہ ٹی مسک۔ وزیر تعلیم پارے کہ یونیورسٹی تا کماش آتے بایدے ایچ ای سی تون سلاہ و سوج کیر، ویل آتا بارو اٹ سرجم و رپورٹ جوڑ کیر، رپورٹ آتا رد اٹ سلاہ و سوج کرسا بھروسہ لازمی ءِ۔ نگران وزیر تعلیم بلوچستان امجد رشید ہائر ایجوکیشن کمیشن نا ڈی جی پروفیسر ظہور احمد بازی و ویڈیو لنک نا ذریعہ ٹی اوار مسرک۔ ارسانی نا نگہبان وزیر جان اچکزئی پشین نا دورہ ءِ کرے۔ او تینا دورہ نا وخت آ پشین ٹی گوازی تا میدان تے جوڑ کننگ نا پڑو ءِ کرسا پارے کہ بے روزگار آتے دمدستی وڑ روزگار فراوان کننگ کن حکومت گام ہرفنگ اٹی ءِ۔ بھارت بھاز زوت پشین نا مخلوق ءِ دا رد اٹ حیران کرون۔ دا خیال تا درشانی ءِ او اولیکو آل پاکستان تمغہ امتیاز خدمت خلق فاؤنڈیشن نعمت اللہ زہیر کرکٹ ٹورنامنٹ پشین نا فائنل ٹی مخلوق و گوازی گر آتون تران اٹی کرے۔ ریکوڈک مائننگ کمپنی دوربن چاہ ٹی مسلمیکو اسکول ءِ جوڑ کرینے۔ چاغی نا مرکو علاقہ ٹی تعلیم نا شون اکن گام جئی آ مخلوق نا پارہ غان دا گام آتا ستا ءِ کننگا۔ الس نا شرحالی نا گام آتیٹی کمپنی نا گام آک جاری ءُ۔ اسکول ٹی ٹیچنگ و ایلو اسٹاف نا بندوبست ءِ کمپنی کرینے، ہراڑے بنائی وڑ اٹ 64 طالب علم داخلہ ہلکر۔ داسہ اوفک 107 اسکا سر مسنو، ہراڑے کساس 56 مار و 51 مسڑ اوارو۔ پاکستان کوسٹ گارڈ صوبہ بلوچستان و سندھ ئنا پتھڑی آ علاقہ غاتیٹ ہر وڑ نا قاچاقی نا خلاف کارروائی تیٹی کروڑ آ روپئی تا سامان تے دوئی کرینے۔ وخت کہ غیر کانودی وڑ it petrol, diesel نا قاچاقی ءِ بے سہب کرینے۔ داکان بیدس بندغ آتے غیر کانودی وڑ اٹ پیشن ملک آ دننگ نا ہم اسہ کوشست اس بے سہب مسنے۔ نشئی آ گڑاتے تورنگ کن ہم گام ہرفنگ انگ اٹی۔ پاکستان کوسٹ گارڈ دا پڑو ءِ کیک کہ آخبت اٹی ہم دا وڑ نا قاچاقی تا تورنگ کن اوفک چسپان سلوک ءُ، او تینا کارروائی تے برجا تخور۔ ہندا مسو دا وخت نا حوالک، بروکو بلیٹن پشتو ٹی نمے موکل کیوہ۔ اللہ نما نگہوان۔